شیخ صاحب، یک سوالے، سوال اش انت کہ لہتیں مردمانی زکات چو کہ ہر سال ء جو استیں ہما قمری ماہان توکا ہما ٹائم کہ پورا بی زکات دئیگی ہم، لہتیں مردم زکات کن تاخیر تاکہ رمضان ماہ بیتی۔ یعنی اے اسلام نظرا جائز ہیں کہ نہ؟ اول مردم بزاں کہ زکات دین اسلام ء یک رکنے، ہنچو کہ نماز ء، روچگ ء، جی۔ حج ء، دین اسلام ء رکنانی تہا یکے زکات ء۔ اور زکات ہنچو کہ اول و آئی شرط ہمشہ کہ مردم ہمنچو مال بہ بی کہ آ ہما نصاب ء سر بہ با کہ آہاں زکات بر بی۔ جی۔ اور پدا اے زر و پیسہ یاں سال کہ پورا بو، ہما ٹیما ضروری و المی کہ زکات ہم بداں۔ جمہور علماء کرا اگاں زکات نہ داتاں گناہگار ہیں۔ جی۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمانی، وآتوا حقہ یوم حصادہ، و بدیت آئی حقا آئی برگ ء روچا۔ جی۔ یعنی ہرچی کہ کشت و کشارا ہما روچا کہ شما آہانا برے، جوہاں موشا، ہما روچا ہمے زکاتا بدیے۔ اللہ بیان فرمانی، وآتوا الزکاة، ادا حکم ہے۔ ہاں۔ حکم دلالت آ کن کہ فوراً ہنچو کہ مردم ء سرا زکات پورا بو، پدا آہانا سال پورا بو، فوراً وتی زکات ء بداں، دیر مکن۔ جی۔ اور اے صحیح نہیں اور جائز نہیں۔ مثلاً منا محرم ء منی زر پورا بوتاں، زکاتش بر بو، دیم سالا محرم ء سالش پورا بو، نو من گوشاں ہنو محرم ء ماہ ء من صبر کناں تاکہ رمضان ء زکاتاں دیاں، اے جی۔ صحیح نہ انت۔ جی۔ بلکہ ہما ٹیما ٹیم فوراً مردم زکات ء بداں۔ جی۔ پرچہ اے اندازہ مردم صبر مکن کہ مثلاً رمضان ء 8 9 ماہ بچتا، الا ما علماء گوشاں اگاں ہفتگی بچتا مردم کد ہفتگی ء صبر کن پرشی گناہگار نہ بی، بلے اے اندازہ مردم صبر بکن گناہگار انت۔ پرچہ؟ پرچا کہ زکات ء دیگ تئی سرا واجب انت، ضروری و المی انت۔ جی ہاں۔ اگاں تو گشے من 8 ماہ ء صبر کناں تاں رمضان ء، تو اے درمیان ء اگاں مرت ئے، تو گناہگار ئے، پرچا تو اے مالانی زکات نہ داتا؟ پدا انسان ء مرگ ء چہ بعد آئی مال آہی نہ باں، درستاں آئی وارث زورنت و تقسیم کناں۔ جی۔ الا ہنچیں حالات ہا کہ آ حالتانی توکا زکاتانی لیٹ کنگ جائز انت، بلے آ ہم کمیں وہد، اے اندازہ نہ کہ 4، 5، 6 ماہ۔ مثلاً منا ہمینچو مال و دولت ہستہ کہ آہاں زکات بر و سالش پورا بو، من لوٹے کہ وتی مالانی زکاتاں بدیاں، من ہمساہگے ہستہ گریبے، آ سفریا شتگا، گوشتی ہفتگیا بعد کہ نوں تاں ہفتگیا من وتی زراں داشت کناں کہ پدا ہمے گریب کہ منی ہمساہگے، من ہمشی دیاں، ہمشی تعاونا کناں۔ جی۔ ایشی تہا ممانعت نے، اے اندازہ مردم یعنی کم و لیٹ کن ہفتگی 10 روچ یا وتی ہما زراں حساب کن کہ زکات چنچکیں، تاکہ مثلاً ہنچیں مالدار تا ہفتگیا وتی حسابا جاں، ٹوٹلا جاں۔ جی۔ اے اندازہ مردم لیٹ کت کن۔ بلے اے اندازہ مردم اگر لیٹ بکن، بے انتہائی 6، 7 ماہ کہ من صبر کناں، مردم گناہگار ہیں۔ جی۔ لہتے مردم وتی زکات ء داری، پدا رمضان ء گریبی ء داں، ہمے سمجھی کہ من گریب سرا احسان کنگا آیاں، جی۔ ہنچیں اندازے ء پیش کن۔ جی۔ بلکیں احسان نہیں، اے مال تئی نہیں کہ تو دیگا، اے مال اللہ ء گیں۔ بے شک۔ اللہ ترا حکم دات اشیا کش و گریباں بدے۔ اے احسانے نہیں کہ یک مالدارے وتی مال زکاتاں کشی گریب ء داں، پدا وتی دل تا ہمے سمجھی کہ میں احسان کنگا آیاں۔ احسانے ہچ نہ ہے، بلکیں آئی سرا ضروری و المی، اگاں مدنت یا گناہگار ہیں۔ جی۔ ہاں، البتہ یک مردمے وتی زکاتاں پیسرا دات کن۔ مثلاً منا مال و دولت ہستہ، زکاتش برا 11 ماہ گوستہ، جی۔ ماہے بچتہ کہ منی مثلاً مال و دولت سالے پورا بہ بی، بلے من دی یک محتاجے، گریبے، بیمارے، تنگ دستیں، پریشانے، من پیسرا وتی زکاتا دات کت کناں شیا۔ اچھا۔ بلے زکات ء کہ سال پورا بو، من انتظار بکناں، پہ ماہے 2 ماہ واسطہ اجاز نہ۔ واجہ ہمے سوال ء کم اگر دیما بری، زکات غیر مسلمان دئیگ بی؟ نہ، زکات غیر مسلمان واسطہ جائز نہ۔ زکات ء ہشت صنف اللہ رب العالمین ء بیان کتگ۔ اچھا، زکات یک مردمے را سجیں زکات دئیگ با؟ مسلمانی بی؟ ہو، چیا نہ، مثلاً یک مردمے آیا زکات ہما اندازہ یا بدے، آئی کارے شر بہ بی۔ مثلاً تئی کرا یک گریبے ہا، تو دی منی ہمساہگیں گریبے، تئی کرا مال و دولت ہمینچو زکاتاں، تو اگاں شیا بدیئے دیما کارے ہم پروتا کت کن، پروا نے وتی زکاتاں ہمشیا دکانے بگر و بدے، بگو بیا من چہ وتی زکاتاں داتا، دا برند کاروبار بکن، لوگے بس دات کنے؟ ہو، چیا دات نہ کنے، گنجائش نے تو دات کنے۔ جی۔